ਇੱਕ ਦਰਵਾਜ਼ਾ ਮਲ ਬੈਠੇ ਨਿਤ ਹੋਰ ਪਸਾਰਾ ਨਹੀਂ ਹੋਣਾ ਬਸ ਇੱਕ ਦਰਵਾਜ਼ਾ ਮਲ ਬੈਠੇ ਇੱਕ ਦਰਵਾਜ਼ਾ ਮਲ ਬੈਠੇ ਨਿਤ ਹੋਰ ਪਸਾਰਾ ਤੇਰੇ ਟੁਕੜੋਂ ਤੇ ਪਲੇ ਗੈਰ ਕੀ ਠੋਕਰ ਪੇ ਨਾ ਡਾ ਤੇਰੇ ਟੁਕੜੋਂ ਤੇ ਪਲੇ ਗੈਰ ਕੀ ਠੋਕਰ ਪੇ ਨਾ ਡਾਲ ਖਿੜਕੀਆਂ ਖਾਏ ਕਹਾ ਛੋੜ ਕੇ ਸਦਕਾ ਤੇਰਾ ਬਸ ਇੱਕ ਦਰਵਾਜ਼ਾ ਮਲ ਬੈਠੇ ਹੋਰ ਪਸਾਰਾ ਨਹੀਂ ਹੋਣਾ ਓ ਜਾਨ ਸਾਡੀ ਈਮਾਨ ਸਾਡਾ ਜਾਨ ਸਾਡੀ ਈਮਾਨ ਸਾਡਾ ਓ ਜਗ ਵਿੱਚ ਮਾਨ ਕਰਨ ਸਾਡਾ ਓਏ ਅਸੀਂ ਕੌਣ ਉਹਦੇ ਬਿਨ ਬਲੀਆਂ ਤੇ ਨਬੀਆਂ ਦਾ ਗੁਜ਼ਾਰਾ ਅਸੀਂ ਕੌਣ ਉਹਦੇ ਬਿਨ ਨਬੀਆਂ ਦਾ ਗੁਜ਼ਾਰਾ ਨਹੀਂ ਹੋਣਾ ਆਦਮ ਨੇ ਕਿਹਾ ਮੈਦਾਨੇ ਮਹਿਸ਼ਰ ਸੁਣੋ ਨਬੀਆਂ ਦਾ ਵੀ ਗੁਜ਼ਾਰਾ ਨਹੀਂ ਹੋਣਾ ਸਾਡੀ ਤੇ ਵੈਲਿਊ ਕੀ ਹੈ ਕੁਝ ਵੀ ਨਹੀਂ ਆਦਮ ਨੇ ਕਿਹਾ ਉਸ ਦਿਨ ਹਰ ਨਬੀ ਕਹੇਗਾ ਇਸਾ ਬੂਈ ਲਾ ਗਈ ਕਿਸੇ ਹੋਰ ਕੋਲ ਜਾ ਮਦਦ ਮੰਗ ਅੱਜ ਨਫਸਾ ਨਫਸੀ ਮੈਨੂੰ ਆਪਣੀ ਪਈ ਹੋਈ ਹੈ ਆਦਮ ਨੇ ਕਿਹਾ ਯਾ ਰੱਬੇ ਨਫਸੀ ਨਫਸੀ ਨੂਹ ਨੇ ਕਿਹਾ ਇਸਾ ਬੂਈ ਲਾ ਇਸਮਾਇਲ ਨੇ ਕਿਹਾ
یا رب نفسی نفسی یعقوب نے کہا یا رب نفسی نفسی یوسف نے کہا یا رب نفسی نفسی محمد رسول اللہ نے کہا یا رب حبلی امتی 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 ایسی کون دے بن بلیاں تے نبیاں دا گزارا نہیں ہونا ہوں اپنی گل سن بعد مرنے کے کم میرے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہیں تہاڈے کام آنے جدی وجہ تو بیٹھے ہوئے ہو بعد مرنے کے سبھی قبر میں مجھ کو چھوڑ گئے یہ ابھی گزری ہے 15 شعبان فیصلے ہو گئے ہوں گے ہم میں سے کئی میرے سمیت ہو سکتا ہے اگلے سال اس محفل میں نہ ہوں اور اگر ہوں تو دعا کیجئے حضور کی بارگاہ میں بعد مرنے کے سبھی قبر میں مجھ کو چھوڑ گئے جن پہ تھا ناز مجھے رشتہ وہ سب توڑ گئے آ گئے مجھ کو نکیرین دوزخ سے ڈرانے کے لیے آتشی گرز دکھا کر یہ فرشتوں نے کہا کس کی امت میں ہے تو اور ہے کس کا بندہ اس گھڑی اس کے سرکار دو عالم میرے کام آیا لبے یک بیک محمد کا میرے نام آیا ارے قبر پر نور ہوئی نور محمد چمکا اب تو گھبرا کے فرشتوں نے مجھے چھوڑ دیا اسی کون او دے بن بلیاں تے نبیاں دا گزارا نہیں ہونا اور اساں من لیا کہ بخشش دا من لیا کہ بخشش دا دروازہ مول نہ کھلے گا وہ چن تروڑن والی انگلی دا جد تیک اشارہ نہیں ہونا چن تروڑن والی انگلی دا جد تیک اشارہ اور مت پر کو عقل دے دو مت پر کو عقل دے دو او دے علم او دی بشریت نو او وچ محشر جس دی بخشش بین کوئی ہور سہارا نہیں ہونا وچ محشر جس دی بخشش بین کوئی ہور سہارا
قسمت پر کو اگلے دیو انیو اگلے دے مت پر کو اگلے دے انے او دے علم او دے بشریت نو وچ محشر جس دی بخشش بے کوئی ہور سہارا کچھ لوگ اپنی زیادہ عبادت کرنے کی وجہ جڑے میرے ورگے کٹ عبادت کرتے ہیں انہوں نے اپنی نوڑ پا دے پیر سید ظہور علی شاہ صاحب فرما نے اس طرح کرنا اچھی بات نہیں آپ لکھتے ہیں کہ زہد تے تقویٰ لازم اے زہد تے تقویٰ لازم ایمان دا پانا ہے مشکل وہ سب کچھ ہے عشق محمد دا جس باج نتارا نہیں ہونا سب کچھ ہے عشق محمد دا